اللہ پاک آ، اینجھے مشکل حالات ہن جیندی وجہ کنے اے حلیہ اپناوݨا پئے ڳئے۔ کم گزران وی نہیں لبھی، گھر ٻال وی بکھے ٻیٹھن۔ بس اللہ پاک آ سدھ کریں۔ اے بندہ کھڑا تے ہے، ݙیویسی اللہ دے ناں تے۔ اللہ سئیں سدھ کریں۔ اللہ دے ناں تے بھائی جان۔ اللہ بھلا کرے بھائی جان۔ بھائی جان، میں غریب بندہ ہاں۔ جی، جی، ہاں۔ گھر ٻال بکھے ٻیٹھے۔ میں جا تے ٻیٹھا یار، کائنی کھڑا کھلا کائنی یار، اللہ بھلا کرے۔ ٻال بکھے ٻیٹھے۔ میں جا تے ٻیٹھا۔ یار، تیکوں آہدا ہی پیا میرے کنے کھلے کائنی کھڑے، توں کینجھا بندہ ہیں میں؟ گھر ٻال بیمار ہن۔ بیمار ہن ٻال، ہٹا کٹا ہی میں، ماشاءاللہ، اے ݙیکھ، توں مزدوری کر، کم گزران کر۔ اے تیری پنݨ دی عمر ہے یار، خدا دا خوف کرو، 100 بندہ ݙیہاڑے ٹکردے، اساں کہیں کہیں کوں ݙیوں ودے۔ توں خدا دا خوف کر، اللہ دا بندہ، ݙیکھاں تیکوں کیا مسئلہ ہے؟ توں کم گزران نہیں کر سڳدا؟ مجبوریاں ہوندن۔ مجبوریاں ہوندن، تیکوں کیا ہے مسئلہ؟ کم کیوں نہیں کرݨا توں یار؟ ایویں فقیراں دا ناں بدنام کریندے وے یار۔ کم گزران لبھدا نہیں لبھدا، ایویں فقیراں دا ناں بدنام۔ بندے کوں سوچݨا چاہیدا یار، ہٹا کٹا تھی کے پندا ودے۔ ہیلو، ہاں یار، اے چٻل انسان ہک متھے لڳ ڳئے، فقیر بݨیا ودا۔ کیسے کیسے لوگ بستے ہیں ادھر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ خیر کرے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ خیر کرے، ولا رابطہ کریندا میں تیرے نال۔ ٹھیک ہے۔ ملنگ۔ جی۔ خیر ہے، روندا کیوں ٻیٹھے ہیں؟ یار نہ پچھ حال۔ اڳیرے ہک بندہ ملے، میکوں دھکے ݙتے سی۔ میں اللہ دے ناں تے خیریت منگݨ ڳیا، میکوں دھکے ݙے تڑھا چھوڑے سی۔ دھکے تیکوں کیوں ݙتن سی؟ انہیں خیریت منگݨ ڳئی۔ اے زخم ݙیکھ۔ اے لکڑ میکوں ݙکھا، رکھ۔ اے زخم ݙسدا پئے؟ وݙا سارا تھیا پئے یار۔ اے جی سٹ مارے کو ݙکرے بلا ہن کیا؟ کہیں نہ کو ڈٹھا دھکا ݙتے سی۔ او آکھے سی ہٹا کٹا ہیں، مزدوری نہیں میں کر سڳدا۔ تہاکوں پتہ ہے مزدوری دے حالات تے ہن کائنا۔ بالکل۔ کتھیں مزدوری اگر کرݨ ونڄوں تے مستری اپݨے مزدور گھدی ودے ہوندن۔ اساں غریبیں کوں کتھاں مزدوری تے لیندن؟ اللہ رحمت کرے سی۔ حالات ٻہوں خراب ہن۔ اللہ خیر کرے سی، رو نہ، صبر کر۔ یار اللہ رحمت کرے سی، اللہ رحمت کرے سی۔ تھیندا خیر ہے، کیا تھیندا ویندے؟ او خیر ہے، او کیا تھیندا ویندے؟ او یار حوصلہ کر وے، صبر کر وے، داؤ، ہیلو، ہیلو، او داؤ، ہیلو۔ یار، ہیلو، خیر ہے؟ او داؤ۔ او یار، اے کیا تھیندا ویندے؟ او اللہ خیر کر۔ یار، اے کیا تھی ڳئے؟ اوئے یار، اے کیا مسئلہ ہے یار؟ کیا تھئے ایں شودے؟ یار، اے فقیر ہئی، پتہ کائنی، میں آندا پیام، ݙٹھم روندا ٻیٹھا ہئی اتھائیں۔ اچھا۔ تے بھلا میں کنے پچھے میں، ہک بندہ کوئی ملے، کوئی مہݨے ݙتے سی یار، مہݨے تے نہیں ݙیویندا فقیر کوں۔ ہاں، صحیح ڳالھ یار، پتہ ہے۔ اے یار، اڳیرے تے میکوں ملے، ٹھیک ٹھاک ملے، کیویں، کیا تھئے سی؟ یار، ٹھیک ٹھاک پتہ ہے، ہاں، کلائی پیا، پتہ مہݨے ݙتے نے، کیا کیتے نے، مہݨا یار کہیں کوں نہیں ݙیویندا۔ یا اللہ، میکوں معاف کر ݙیویں، ایندی موت دا ذمہ وار میں ہاں۔ میکوں پتہ ہوندا اے اتنا مجبور ہے، میں اینکوں خرید ݙے ݙیواں، میں اینکوں خرید ݙے ݙیواں۔ جی السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ امید کریندوں اڄ دا ساݙا خاکہ جیڑھا ہے ٻہوں پسند آیا ہوسی۔ ماشاءاللہ اساں ہک خوبصورت تہاکوں پیغام ݙیندے پئے ہاسے۔ بالکل۔ ڈرامے دا مقصد اے ہا جو کہیں دی دل آزاری نہیں کرݨی چاہیدی۔ او بھاویں ہووے فقیر، او بھاویں ہووے ہک عام انسان۔ بے شک، بے شک، ضرور سوہݨی ڳالھ کریندے پن غفار بھائی ہوریں۔ آکھݨ دا ساݙا پیغام ݙیوݨ دا مقصد اے ہا جو بھئی کوئی بزرگ ہے، نینگر ہے، سوہݨا ہے، کجھ ہے، شکل صورت تے نہیں ونڄݨا، او ساݙے کنے جلے خیرات منگݨ آندے، اللہ دا ناں گھن کے آندے، ٹھیک ہے؟ ساݙے آکھݨ دا مقصد اے، پیغام ݙیوݨ دا مقصد اے، او اڳلا آندے ساݙے کنے خیرات منگݨ، صرف اللہ دے ناں تے منگدے ساݙے کنے۔ بالکل۔ ساݙے کنے ایں نہیں آن منگدا، یار میکوں ݙیو، تساں لازمی ݙیوݨی، او آہدے اللہ دے ناں تے بابا خیرات۔ بالکل، اگر تساں نیوے ݙے سڳدے تاں انہیں کوں جھݨکو نہ، ٹھیک ہے نا، انہیں کوں دھکے نہ ݙیو۔ بالکل، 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 ضرور۔ امید کروں تہاکوں اے سارا خاکہ چنڳا لڳسی۔ اگر چنڳا لڳے تاں ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق کوں لائک کریسو، سبسکرائب کریسو، دوستیں دے وچ ضرور شیئر کریسو۔ بالکل۔ واہ واہ۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ بالکل۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ اے دل کعبہ ہے، رب دا گھر ڈھایا نہ کرو یارو۔ واہ واہ۔ نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیریں کوں۔ سݨے وے؟ بالکل۔ کیونکہ ڈرامہ سارا ہے فقیریں دے حوالے دے نال، اساں ہک میسج ݙیندے پئے ہیں بھئی کہیں دی دل آزاری نہیں کرݨی چاہیدی۔ صحیح ہے۔ نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیریں کوں، مگر جھݨکاں دے در کولوں تڑھایا نہ کرو یارو۔ اے دل کعبہ ہے، رب دا گھر ڈھایا نہ کرو یارو۔